اچھا، میکوں اے ݙس، دوستو، انہیں فنی سوال پچھدے ہیں، کیونکہ اڄ دی ویڈیو ساݙی ٻہوں امپورٹنٹ ہے، فنی ٹائپ دی ہے۔ تے اگر توں وزیر اعظم ہوویں ہا تے ملک خاطر کیا کریں ہا؟ کیویں؟ اگر توں ملک دا بادشاہ یعنی کہ وزیر اعظم ہوویں ہا تے توں ملک خاطر کیا کریں ہا؟ میں سب شے کراں ہا، ملک ترقی ݙیواں ہا۔ اچھا۔ سݨی سئیں۔ اچھا، ترقی ݙیویں ہا۔ جی ہاں۔ کیندی ٹائپ دی؟ سکول نکڑے ٻالیں کوں پڑھاواں ہا۔ توں خود پڑھاویں ہا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ اڄ دوستو آئے کھڑے ہیں نوتک مہمیز شہر دے اندر۔ اے ساݙے پیارے دوست ملک معین ماچھی صاحب دی دکان ہے، جیندا ناں ہے انیم موبائل شاپ، پروپریٹر محمد معین ماچھی صاحب۔ تے اڄ انہیں کنے سوالیں جواب گھندے ہیں، ٻہوں ہی مزاحیہ سوالیں جواب انشاءاللہ گھندے ہیں۔ آؤ دوستو۔ السلام علیکم۔ وعلیکم السلام غفار بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، شکر ہے۔ تساں ٹھیک ہو؟ فٹ ہو؟ الحمدللہ سئیں، ٹھیک ٹھاک۔ تساں ݙیوو حال، ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، شکر ہے۔ تہاکوں دوست ݙیہدے پئن۔ جی ہاں سئیں، السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ تے دوستو، اڄ انہیں کنے سوال کرنے ہیں ٻہوں فنی ٹائپ دے۔ ساݙا سوال اے ہے معین بھائی، جو تساں 10 پور، 10 پور؟ شہریں دے پور نہیں ہوندے؟ جی ہاں، جی ہاں۔ جیویں فاضل پور تھی ڳیا، جی ہاں۔ یا محمد پور تھی ڳیا۔ جی ہاں۔ تے ایہے 10 پور پورے کر ݙیو۔ پور میکوں تاں نہیں آندے، میں ذرا رن توں فون مار کے نا پچھ گھناں، او کیا آہدی ہے۔ اچھا۔ ہاں۔ تساں پچھ گھنو۔ ہیلو۔ پچھ۔ ہاں، تہاکوں کیسا، تہاݙے کول ہک سوال ہے، تساں ایندا جواب ݙیسو؟ جی۔ اے 10 پور مکمل کرݨے۔ ہاں، توں تاں منحوس ہیں، تیکوں کجھ آندی ہے مڑی۔ ذال کوں نہیں آندا؟ ذال کوں نہیں آندا مرے۔ اچھا، میں کوئی تکے مریندا ودا ونڄے۔ تیری ذال پڑھی ہوئی ہے؟ کائے، او 0/0 ہے۔ اچھا۔ ہاں۔ تساں پڑھے ہوئے وے؟ ہاں سئیں، بس تھوڑے ٻہوں پڑھے ہوئے ہیں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ کیڑھے شہر کنے تساں تعلیم حاصل کیتے وے؟ اساں نوتک مہمیز تے مانے ہمدانی کنے تعلیم حاصل کیتے سے۔ اچھا، ماشاءاللہ۔ ہݨ پور تساں پورے کرو۔ ہاں۔ سب توں پہلے تھی ڳیا خان پور، محمد پور۔ خان پور، محمد پور، ݙو تھی ڳیا دوستو۔ راجن پور۔ ترے۔ کوٹ مٹھن پور۔ مٹھن۔ کوٹ مٹھن پور، نہ، نہ۔ نہ، نہ یار، تھی ویسی۔ کوٹ مٹھن پور نہیں تھیندا۔ اچھا یار، نوتک پور۔ نوتک پور۔ ہاں۔ نوتک پور ہی کہیں۔ اڑے میری ڳالھ سݨ، جیڑھے علاقے کوں آپے بݨاوݨا پوے تاں بݨ ویندے۔ یار، توں مٹھا ہی اصل۔ آپو نہ بݨاؤ، پور پورے کرو۔ اچھا، فاضل پور، حاصل پور، خان پور۔ منڈھو، منڈھو، منڈھو۔ ولا منڈھو۔ ہاں۔ راجن پور، محمد پور۔ محمد پور۔ فاضل پور۔ فاضل پور۔ خان پور۔ خان پور۔ ولا تیکوں پور۔ میکوں پور؟ ہاں۔ اوئے، ہاں۔ بندہ، میکوں پور نہ۔ ٻیا۔ میکوں پور شہر دا ناں ہے۔ جی ہاں جی، میکوں پور ہے شہر دا ناں۔ او کیڑھی جا تے ہے؟ او تیرے علاقے سندیلہ شریف دے نال ہے۔ اچھا، اتھے ہی ہے؟ جی ہاں۔ یار، میں تے کہیں ݙٹھا نہیں۔ سندیلہ پور ݙٹھا ہویا، سندیلہ پور؟ سندیلہ پور نہیں یار، سندیلہ شریف ہے۔ سندیلہ پور ہے، میں آپ بݨائی پیا انہاں علاقے دا ناں۔ توں نہ بݨا نا۔ ہاں۔ چنڳا تے توں وزیر اعظم نہیں میں بݨیا۔ وزیر اعظم بݨاں تے سارے میں پور بݨا رکھاں۔ اگر توں وزیر اعظم بݨیں ہا تے ملک خاطر کیا کریں ہا؟ میں ملک خاطر ٻہوں وݙیاں قربانیاں ݙیواں ہا۔ کینجھاں؟ مطلب کہ ہر چیز سستی کراں ہا۔ سستی کریں ہا؟ لیکن تیݙے کینجھے خواب آ ڳئے، میں وزیر اعظم بݨ سڳدا؟ او کیویں؟ نہ، نہ، ہک مثال ہے۔ اچھا، ہک مثال۔ توں مطلب وزیر اعظم بݨ ہی ونڄیں تاں ملک خاطر کیا کریسیں؟ برباد کریسیں یا ابھریسیں؟ میری ڳالھ سݨ، میں سب کولے پہلے سنگریں کوں ختم کریساں۔ اچھا، سنگریں کوں ختم کر ݙیسیں۔ سنگر سݨدے ٻیٹھو۔ ٹھیک ہے۔ اے پروگرام دے بعد ول سئیاں ایندی خیر کائے نہیں۔ میݙی خیر کیوں کائنی؟ سنگر یار، ایندا اے برباد کے ݙکھ اچ دٻی ویندن انہیں کوں، جیڑھے کم۔ اچھا، مطلب تساں جیلے پریشان ہوندے نا، او سنگر حضرات ماشاءاللہ تہاکوں انٹرٹینمنٹ پہنچیندے۔ او حد توں زیادہ پریشان کر رہے ہیں، ݙکھی گانے سݨا سݨا کے۔ صحیح ہے۔ ہاں۔ تہاکوں ہی ہجر لڳا پئے۔ ایہا تے ہجر تے کھادی ویندے نا۔ تہاکوں عشق تھئے کوئی نال؟ کائے نا، حالی تک کہیں نال کائنی تھیا۔ کوئی نال کائے نا؟ ہاں، ہاں، حالی تک ایویں ہے۔ حالی دھکا لئی پیو؟ حالی دھکا لئی پیو، اڳوں تاں دھکا لڳدے تے لا چھوڑیسوں۔ اچھا، اچھا، ہݨ پور پورے کرو۔ اچھا، تے پور میں تے پورے کراں، تساں ولا روک ݙینو۔ پورے پورے پور کرو نا ہݨ۔ تساں جو آکھو، میکوں پور، سندیلہ پور، ہاں۔ اے کݙو پور تھی ڳئن؟ ہک تھی ڳیا راجن پور۔ ٹھیک ہے۔ خان پور۔ خان پور۔ ولا اوں توں بعد فاضل پور۔ فاضل پور۔ ولا حاصل پور۔ حاصل پور۔ جلال پور۔ جلال پور، پنج۔ پنج ٹھیک ہن؟ پنج ٹھیک ہن۔ پنج تے ولا اپݨے علاقے میں آپ بݨاوݨے اتھاں۔ ہاں، اپݨے علاقے جیندے نال پور آندا ہووے، ول توں پورے کر۔ اچھا، جیندے نال پور آندا ہووے، میں پورے کراں۔ جی ہاں۔ او پور میں او آپ آٹومیٹک بݨاوݨے اتھاں۔ ٹھیک ہے، تساں بݨاؤ۔ ہاں۔ بھاویں شہر دا ناں ہووے۔ ہاں، شہر دا ناں ہووے، اے جو بم پھٹدے، مینوں ݙر لڳدا پئے۔ دوستو، اے جو ٹھاکے پھٹدے پن، پتہ ہی نہیں، ایندی دکان تے خطرہ ہے میکوں۔ ہاں، تیکوں خطرہ ہے، توں ݙر رکھ۔ ہاں دوستو، اندھے نوں ہݨ ݙس۔ اندھے ݙسیا تے ایویں تیکوں اوہے ہن۔ دوستو، تہاݙے کنے سوال اے ہے جو اگر تہاکوں پور اندن شہریں دے ناں تے ول تساں جیندے نال پور لڳا کھڑا ہووے، جیویں فاضل پور تھی ڳیا، محمد پور تھی ڳیا، 10 پور تساں ݙساوݨے، ٹھیک ہے نا؟ تے اساں تے پنج کر ݙتے تے پورے پنج، ہݨ تہاݙی دیر ہے، ہݨ تساں کرو۔ پنج ہݨ تہاکوں ٻئے نہیں اندے۔ پنج میں نوتک پور بݨا ݙتا، سندیلہ پور بݨا ݙتا، باقی کوٹ چھٹہ پور بݨا ݙیوں، بس ٻیا ول ایہو کہ۔ اے کوڑ والے نا، کوڑ والے نا۔ پچھے پنج سچ والے نا، ہکڑے پچھو۔ اچھا دوستو، اگر اندے ون تے ݙسائے تے کمنٹ وچ لازم ݙسیسو۔ کوئی ٻئے دوست کھڑن، انہیں کنے پچھدے ہیں، آؤ ڄلدے ہیں۔ ہاں دوستو، معین بھائی دی دکان تے ہک ٻیا دوست ٻیٹھے تے انہیں کنے پچھدے ہیں، انہیں کوں اندن شہریں دے ناں یا کائنا۔ آؤ پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک، الحمدللہ۔ تہاݙا ناں؟ عدنان۔ کون تھیندو؟ فقیر تھیندوں۔ فقیر؟ ہاں جی۔ اچھا، ماشاءاللہ، تہاکوں دوست ݙیہدے پئن؟ جی ہاں۔ اچھا عدنان بھائی، تہاݙے کنے سوال اے ہے جو تساں جیویں ہݨ محمد پور ہے یا فاضل پور ہے یا راجن پور ہے، جی ہاں۔ شہریں دے آخر اچ جیویں آندے پور، ٹھیک ہے نا؟ جی ہاں۔ انہیں شہریں دا ناں ݙسیسو، 10 پور ہوون آخر اچ، ٹھیک ہے؟ جیویں ہݨ خان پور، محمد پور، ایہے جی 10 شہریں دا ناں ݙسیسو۔ السلام علیکم دوستو، راجن پور، فاضل پور۔ اے مائیک صحیح چلیسو۔ کون؟ راجن پور، فاضل پور، خان پور۔ اچھا۔ واللہ اڳوں نہیں۔ سوچ گھن، سوچ گھن۔ نہیں آندا بھائی جی۔ سوچ گھن۔ نہیں آندے۔ یار نہیں آندے، توں کوئی تاں فون مار تے پچھ۔ کس کو فون ماروں؟ کوئی تاں مار۔ اچھا، میکوں اے ݙس، دوستو، انہیں کنے فنی سوال پچھدے ہیں، کیونکہ اڄ دی ویڈیو ساݙی ٻہوں امپورٹنٹ ہے، فنی ٹائپ دی ہے۔ تے اگر توں وزیر اعظم ہوویں ہا تے ملک خاطر کیا کریں ہا؟ کیویں؟ اگر توں ملک دا بادشاہ یعنی کہ وزیر اعظم ہوویں ہا تے توں ملک خاطر کیا کریں ہا؟ میں سب شے کراں ہا، ملک ترقی ݙیواں ہا۔ اچھا۔ سݨی سئیں۔ اچھا، ترقی ݙیویں ہا۔ جی ہاں۔ کیندی ٹائپ دی؟ سکول نکڑے ٻالیں کوں پڑھاواں ہا۔ توں خود پڑھاویں ہا۔ ہاں دوستو، اے بندہ اگر وزیر اعظم ہووے ہا تے ول اے ٻالیں کوں پڑھاوے ہا۔ اے انہیں دے سوال دا جواب ہے۔ اے دوست آندے پئن، انہیں کنے پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ، آپ سݨاؤ، ٹھیک ہو؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ اچھا، تہاݙا ناں؟ میرا ناں ہے زہیب حسن۔ زہیب حسن، کتھوں دے ہیوے؟ میں شہر جامپور دا بھائی جان۔ جامپور دا؟ جی بالکل بھائی۔ ماشاءاللہ۔ اچھا بھائی جان، تہاݙے کنے سوال اے ہے جو جیویں ہݨ فاضل پور ہے یا راجن پور ہے، شہریں دے ناں وچ جیڑھا آخر وچ پور آندے نا، جی جی۔ او پور تساں پورے کرݨے۔ ٹھیک۔ جیویں ہݨ فاضل پور ہے یا راجن پور ہے یا محمد پور ہے، ٹھیک ہے۔ تساں 10 اینجھے ناں پور کرݨے۔ ٹھیک ہے بھائی جان، عرض اے ہے کہ میں پور پور تے تہاکوں پورا کر ݙیساں، لیکن بعد وچ اے ڳالھ نہ ہووے، او ہک پٹھاݨ آیا اتھاں گھر۔ اچھا۔ تے اوں کہیں کولوں سوال کیتا، بھائی جان، اے کیڑھا شہر ہے؟ جی ہاں۔ تے اوں کہیں ݙسیا، بھائی جان، اے ہے راجن پور۔ صحیح ہے۔ اوں اڳلے پچھیا، انہاں اڳوں کیا ہوسی؟ اچھا۔ اوں ݙسے جیڑھا نا محمد پور۔ اچھا۔ ٹھیک ہے نا سئیں، اڳوں پچھے نے کیا ہوسی؟ حاجی پور۔ اچھا۔ اڳوں کیا ہوسی؟ اچھا۔ انہیں ݙسیا سئیں جام پور۔ اچھا۔ ٹھیک ہے نا سئیں، ایویں کریندے کریندے پچھدے ڳئے، پٹھاݨ پچھدا ڳیا تے او بھائی ݙسیندے ڳئے۔ صحیح ہے۔ تے جیڑھے سارے پور پور تھی ڳئے۔ جی ہاں۔ تے پٹھاݨ آکھے، بھائی ادھر تو سارا پور پور ہے، خان کدھر جائے گا؟ ہݨ ڳالھ اے بھائی جان، عرض اے میں 10 پور تہاݙے پورے کر ݙیساں، چلو تساں 10 آکھن، میں تہاݙے 12 پور پورے کر ݙیساں۔ چلو ٹھیک ہے، لیکن شرط ہے آن کیمرہ تہاکوں ہک سٹنگ پلاوݨی پوسی۔ سٹنگ پلیسوں، ضرور۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ سوچ گھنو بھلا۔ ضرور۔ ٹھیک ہے بھائی جان، میں شروع کرݨا پیا بھائی جان۔ ترتیب تے میں کونی آندی، لیکن میں انشاءاللہ تہاکوں 10 کنے 12 پور پورے کر ݙے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، تساں 10 کنے 12 پور کر ݙیوائے۔ جی بھائی جان، شروع کرݨے سے راجن پور کنے۔ جی۔ راجن پور۔ صحیح۔ فاضل پور۔ ݙو۔ حاجی پور۔ ترے۔ محمد پور۔ چار۔ جام پور۔ پنج۔ اچھا، ٻیا خان پور۔ پنج۔ پنج تھی ڳئے، چلو۔ گود پور۔ چھی۔ علی پور۔ ست۔ حاصل پور۔ اٹھ۔ رسول پور۔ نو۔ ول بھائی جان، حاصل پور۔ حاصل پور تھی ڳئے۔ حاصل پور تھی ڳئے، چلو۔ جی ہاں۔ میں یادداشت دا تھوڑا کمزور ہے نا۔ بیمار پور۔ اے تو واسطے نا، بیمار پور تے کوئی کائنی، بہرحال شکار پور دے نال انار پور ہے۔ اچھا، انار پور ہے؟ جی، بالکل۔ انار پور کائنی ماموں۔ یار ہوسے یار۔ نہ، نہ، انار پور یار کائنی۔ نہ کر یار۔ نہ، اے پورے غلط ہے۔ کرݨ دے یار، اے غلط ڳالھ ہے یار، پورے دے کرݨ دے یار۔ پورے نہ، تساں صحیح صحیح ݙسو۔ چلو بھائی جان، کتنے تھی ڳئے؟ نو۔ نو تھی ڳئے۔ شکار پور دے نال انکلوڈ تھی ڳئے۔ جی، جی، شکار پور تھی ڳئے۔ تے شکار پور دے بعد ٻیا بھائی جان، علی پور۔ علی پور تھی ڳئے میں نا؟ کائنی تھیا بھائی۔ کائنی تھیا؟ کائنی تھیا، علی پور۔ اچھا، 10 پورے تھی ڳئے۔ ٹھیک ہے نا، علی پور ݙو ہن بھائی جان۔ ٻیا کتھاں ہے؟ وݙا علی پور ہے، ہک چھوٹا علی پور ہے۔ وݙا کتھاں ہے؟ میں ݙسینا سوہݨا، تساں آکھو تاں میں گھما کے آندا۔ جی، ݙسو۔ ہک علی پور جتوئی دے نال ہے بھائی جان۔ صحیح ہے، بالکل۔ ٹھیک ہے نا، تساں پور آکھین۔ جی، پور۔ میں تہاکوں کتنے، 10 پور تھی ڳئے؟ 10 پور تھی ڳئے۔ 11واں پور تہاکوں میں ڳݨیندا پیا، جام پور دے اندر ہک محلہ ہے، ہک محلے دا ناں ہے، جیندا ناں ہے علی پور۔ اچھا، محلے دا ناں علی پور ہے۔ صحیح ہے۔ 11 پور تہاݙے پورے۔ 11 پور تھی ڳئے۔ ٹھیک ہے نا، ہݨ بھائی جان ہک سٹنگ پلاؤ۔ سٹنگ؟ آن کیمرہ۔ دوستو، اے میں مطلب اے دوست نال سوال کیتا ہم، سوال دا جواب مل ڳئے۔ ہݨ انہیں کوں سٹنگ پلیندے ہیں انعام دے وچ، ٹھیک ہے نا دوستو؟ آن کیمرہ، دانو بھائی سٹنگ چا ݙیسو۔ اے بھائی ہوݨی سوال کیتا بھائی کنے کہ اگر تساں وزیر اعظم یا وزیر اعلیٰ ہوا ملک دے تے کیا کرو ہا؟ جی ہاں، تساں اگر وزیر اعظم ہویا۔ جی ہاں، بھائی نے جواب ݙتا ہی۔ تے میں بھائی دی ہینے وچ جواب ݙیوݨ چاہنا۔ ٹھیک ہے نا، ہینے دے سوال دا جواب ݙیوݨ چاہنا۔ صحیح۔ اور سمجھو کہ ہینے دی طرف کنے ݙیوݨ چاہنا۔ اے سمجھو اے ݙینے پن، میں نہیں ݙینا پیا۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا بھائی جان؟ اگر ہینے بھائی جان آکھیے کہ اگر اے وزیر اعلیٰ ہووے نا تے اے ٻالیں کوں پڑھاوے نا۔ وزیر اعظم۔ وزیر اعظم ہووے نا تے اے ٻالیں کوں پڑھاوے نا۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا؟ پہلی ڳالھ تے اے یار توں اللہ دا بندہ اتنی ٹائم سکول ݙیوے، ملک دا کیا کرے؟ ایویں؟ ایویں ڳالھ ہے بھائی جان، اگر اے ملک وزیر اعظم بݨ وی ونڄے نا، صحیح ہے۔ سارا ݙینہہ ٻالیں کوں پڑھاوے نا، کیمرہ مین بھائی جان ادھر ذرا سامݨے کیمرہ گھمائے روڈ دی طرف۔ اور گھمایا۔ روڈ دی طرف۔ اے بھائی جان، اے روڈ دے اتے ذرا پاݨی ݙیہدے پئے وے نا، اے اگر بھائی وزیر اعظم بݨ ونڄے نا تاں اتنا کہ اتنا پاݨی نظر نہ آوے۔ بالکل۔ سارا روڈ جیڑھا نا پاݨی پاݨی ہووے۔ پاݨی پاݨی، بالکل، کیونکہ اے وزیر اعظم تے اپݨا سکول وچ ہووے نا۔ سکول وچ پڑھاوے نا سے نا، ٹھیک ہے نا بھائی جان؟ بالکل۔ کیونکہ سیٹ کنے پہلے جیڑھا ہونا نا بھائی جان، ہر کوئی اچھا ہونا ہے۔ بالکل۔ سیٹ کنے پہلے ہر کوئی اچھا ہونا ہے، ہر کوئی تعریف کرے نا، یار اے بندہ بݨدا پئے، اچھا کم کریسی، ایں کریسی، اوں کریسی، اوں کریسی۔ بالکل۔ سارے نے سمجھو کہ دل دی ایک مراد ہونی ہے کہ اچھا بندہ آندا پئے، اچھا کم کریسے۔ لیکن جیڑھے اے سیٹ تے ٻہہ ویندن نا، خراب ولا تھیندن۔ صحیح۔ کیونکہ ایک دل دے وچ انہیں لالچ پیدا تھی ویندے یا خدا بہتر ڄاݨے کہ کیا تھی ویندے، جنہی وجہ کنے او اپݨا تے سوچیندے لیکن ملک دی معیشت دے بارے وچ کچھ نہیں سوچیندے، جنہی وجہ کنے سارا ملک آہستہ آہستہ ڈاؤن تھیندا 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 ٻہوں ڈاؤن تھی ڳئے۔ بالکل۔ ہݨ ضرورت ہے ساکوں خود کوں اپݨے آپ کوں ابھارݨ دی۔ بالکل۔ اساں خود بہتر تھیووں، شروع اساں اپݨے آپ کنے کروں۔ بالکل، بالکل۔ جیویں اساں بہتر تھیسوں، انشاءاللہ سارا ملک وی ترقی دی راہ تے۔ بالکل، بالکل۔ اچھا بھائی جان، سٹنگ کھول ݙیسو متاں میری۔ اے سٹنگ کھول ݙیندے پیوں، کھول یار۔ اتنا بول۔ اے دوستو، جے توݨی سٹنگ کھلدی ہے، جے توݨی انہیں کنے پہلے اساں دوست کنے پچھدے ہیں، ہک آخری دوستیں دے نام پیغام۔ تساں بھئی دوستیں کوں کیا آکھݨ چاہندو، پورے پاکستان خاطر کیا پیغام ہے؟ تساں کوئی پیغام ݙیوݨ چاہندو؟ بھائی جان، عرض اے ہے کہ شروعات کرو خود کنے۔ صحیح۔ پہلے خود کوں اچھا کرو۔ بالکل۔ اپݨے اندر ݙیکھو کہ میرے اندر کیا برائی ہے۔ جیڑھی تہاکوں تو چلو سمجھو اچھی لڳدی ہوسی، ݙیکھو جیڑھی تہاݙے دوستیں کوں اچھی نہیں لڳدی، تہاݙی فیملی کوں اچھی نہیں لڳدی۔ بالکل۔ سارے کنے پہلے تساں ہوں کوں سدھارو۔ جیڑھے تساں خود کوں سدھریسو، تہاکوں ݙیکھ تے تہاݙا چھوٹا بھائی وی سدھرسی، جی ہاں۔ چھوٹی بھیݨ وی سدھرسی۔ ہن نال نال انشاءاللہ جیویں تساں خود کوں سدھریسو، نال تہاݙا معاشرہ سدھرسی، تساں خود سدھرسو، تہاݙا معاشرہ سدھرسی، تہاݙا معاشرہ سدھرسی، تہاݙا ملک سدھرسی۔ بالکل جی دوستو، تساں سݨ گھدے وے دوست دا، بھائی دا پیغام ہا، ٻہوں اچھا پیغام ݙتے نے بھائی۔ ݙوجھیں تے تنقید کرݨ کنے پہلے اپݨے گریبان اچ جھاتی پاؤ، ٹھیک ہے نا، اپݨے آپ کوں سدھارو۔ تے فی الحال دوستو، اساں گھندے ہیں اجازتاں۔ اور انشاءاللہ ملدوں نویں ویڈیو نال۔ انشاءاللہ تہاکوں ویڈیو پسند ہی ہوسی۔ دوستیں کوں ہک ریکویسٹ کریندوں بھئی، ساݙی ویڈیو اگر پسند آوے تاں دوستیں دے نال شیئر لازم کریسو۔ بھائی جان، ریکویسٹ ہے، پسند بھاویں نہ وی آوے نا، سئیں ہک لائک ضرور ݙیوݨا۔ جی، پسند بھاویں نہ ہی آوے، بھائی دا پیغام ہے، لازم تساں لائک کرݨے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔